اس حق مہر پہ آپ کو قبول ہے؟ صحیح۔ جب آپ کہتے ہیں قبول۔